السلام عليكم ومرحبا بكم في مطبخ ميدوشا. ان شاء الله تكونوا كامل بخير. اليوم راح ندير معكم كسكس بالخرشف واللفت واللحم الخروف، يعني كسكس تاع الخضر تاع الشتاء. دونك سي ان كسكس وليغوم ديفير كاردون نافي اي لا فيوند دانيو. نتمنى ان شاء الله تعجبكم الوصفه ونمروا للتحضير على بركه الله. اول حاجه نبدا بالخرشف، هو اللي فيه الخدمه بزاف. دونك هنا نحيت له هذاك الراس ونحيت له الضلوع هذوك الاولين. دونك جي كوبي لو بو et les côtes d'extérieur du cardon. وهنا دوك نبدا نقطعو ونحيلو ونقشرو. وهنا عندي المغميط ويا دلو بوكو دو. هنا الماء درتو في مرميطه وراح ندير له الخل ان بو دو فينيغر بلون او جي دو سيترون، يعني تقدروا ديروا عصير الليمون. هنا درت انا الخل الابيض باش ما يسودش برك، يعني سي جوست اون مي لو فينيغر بلون او جي دو سيترون جوست بور كي نوارسي با. ونبدا نقشر الخرشف تاعي، نحيلو هذوك جونليف لي فيل، جونليف لا بتيت بو بلانش، نحيولو هذيك القشره البيضاء avec le couteau, avec les doigts, ou même frotter avec un chiffon, un torchon pour enlever la petite la fine couche blanche là sur le cardon. Il faut bien nettoyer parce que ça fait des fils après dans la soupe. فوالا ونحطو في المرميطه ويا الخل حتى نكمل نقطعو كل قد بعضهم هكذا. Bon, je les coupe des morceaux comme ça, la longueur de, je sais pas, 6 cm à peu près. Je nettoie, j'enlève tous les fils, la peau blanche qui est à l'extérieur. ونكملو كامل ومن بعد ما نصمصو وندير له ماء، نعاود نديرو الماء ونغليه 5 دقائق. وهنا نروحو للمرقه تاعنا بوغ لا سوب. جي 4 مورسو دو فيوند دانيو، عندي 4 قطع لحم خروف تقريب كيلو، مش كيلو كامل. حبه بصله مفرومه ان غون اونيون اشي، ثلث سنه ثوم مفرومين، 3 غوس داي اشي. عندي 2 غروس طوماط، 2 حبات طماطم كبار رحيتهم اشي اوسي. عندي ملعقه كبيره طماطم مصبره، ان كويير سوب دو طوماط دو كونسونطري طوماط. التوابل عندي كمون كيما، وعندي بابريكا دو فلفل كحل حلو، شويه زنجبيل جنجامبر، وهنايا كزبر مرحي، كزبر كثرت منه شويه، وشويه فلفل كحل. هذه هي التوابل لي زيبيس. وعندي هنا الحمص اللي شمختو الليل كامل في الماء، دونك لو بواشيش كو جي ترامبي توت لا نوي دون لو، بيمون، الملح والزيت، لو سال لويل. وهنا الكاردون اللي درتو je vais le faire blanchir 5 minutes. J'ai changé l'eau, je l'ai rincé, j'ai mis un peu d'eau. Je vais le faire bouillir 5 minutes histoire de le blanchir un petit peu. وهنايا دوكا لا مارميت هذه ندير فيها اللحم. je vais mettre la viande, je vais la faire revenir dans un petit peu d'huile. دونك اللحم هذا نقليه في شويه زيت هكذا، نقلبو على الجهتين الزوج، نقليوه مليح. فوالا هنايا واحد 2 دقائق ولا. نزيد طماطم المصبره، لا كويير طوماط كونسونطري، كويير سوب، ملعقه كبيره تاع طماطم مصبره. نزيد البصله والثوم، جاجوت لونيون اي لاي، نقليهم مع اللحم 2 دقائق ولا. دونك je les fais revenir à peu près 2 minutes avec la viande. ومن بعد نزيد الطماطم تاع الحب، جاجوت لا طوماط هاشي، لا طوماط فريش، والتوابل لي زيبيس، والملح لو سيل حسب الرغبه. ونحرك مليح ونقص النار تماما ونغطيها ونخليها تتقلى 12 دقيقه ولا 15 دقيقه. دونك je baisse le feu complètement et je couvre et je laisse mijoter 10 à un quart d'heure à peu près, 10 minutes à un quart d'heure. وهنا بعد هاني حليت، راكم تشوفوا كي تنقصوا للنار تتقلى، يطلق البصله، تطلق الماء وحدها. وهنا نزيد الحمص، جاجوت البواشيش. الحمص تاعي مش طايب، انا شمختو الليل كامل. دونك لو بواشيش je l'ai trempé toute la nuit dans l'eau. Si vous mettez le pois chiche des boîtes, vous le mettez à la fin 10 minutes avant la cuisson. هنا زدت الخرشف، j'ai ajouté le cardon et نمرق بالماء الحامي. هنايا مرقت بالماء الحامي، دونك جاجوت لو شود ابوبري 2 لتر، واحد ليطرتين ماء هكذاك. ونغطي ونسكر ونخليه يطيب اللحم 45 دقيقه. دونك je couvre, je laisse la cocotte, je laisse la viande cuire à peu près 45 minutes, entre 30
cooked à 45 minutes. انا نخليه 45 دقيقه يطيب ويجي يذوب، يجي قد يعني ما يجيني ناقص طياب، ما يجي يتفتت. دونك لا لا فيوند je l'ai laissé 45 minutes، je l'enlève نحيه نديرو على جنب، ونزيد الباقي تاع الخضر. je vais ajouter le reste des légumes. دونك هنا اللحم نخليها على جهه، وهنا عندي اللفت لي نافي اي دو كاروت. لي نافي جي 4 نافي، عندي 4 حبات لفت قطعتهم على النص. لي نافي جي كوبي اون دو، اي دو كاروت كو جي كوبي اون دو اوسي. وهنا نزيد الفلفل على الاخر الحار. اي جو ليس كوير 15 مينوت ا 20 مينوت. نسكر ونخليه واحد 15 دقيقه حتى ل 20 دقيقه ونحبس النار. اي لا جاريت لو فو، يعني لي ليغوم سي كوي، يعني طابو كامل. هاكم تشوفوا تجي قد المرقه والخضره يجيو مع بعضهم قد. ودوكا نروحوا للتفوار تاع الكسكس. هنا عندي كسكس متوسط، كسكس مويان ابوبري 700 غرام. يعني كسكس هذا مشري، on le trouve dans tous les magasins. ونبدا نزيد له شويه زيت باش الحبات ما يرزقوليش كي نعود نفور فيهم. je mets un tout petit peu d'huile, je frotte les graines entre les mains. فوالا. بعد نزيد شويه ملح، ان تو بتي بو د سيل، باسكو ما فيش الملح الكسكس هذا مش كما اللي يتخدم باليد. جو كومونس اغوزي، يعني نرشو بشويه ماء، شويه برك في البدايه. المره الاولى يفو با ترو مات لو لا بروميير فوا، ما ديروش الماء بزاف في البدايه. هكذا نخليه يشرب ونديرو يفور. دونك دي كي لابسورب لو جو vais le mettre à la vapeur. دونك نفورو نديرو في الكسكس ونفورو. Voilà, je le passe à la vapeur la première fois. Donc le couscoussière, il y a de l'eau qui a commencé à bouillir. Je couvre et je laisse, j'attends que la vapeur sort. Voilà, comme ça, هكذا كما راكم تشوفوا. ويبدأ يخرج البخار هذا وانتم عاو فرغوه. Donc je le vide pour la deuxième fois. Je vais l'arroser pour la deuxième fois. Donc هنا نحلو شويه يبرد برك، وساعة نبدا نرشو. فوالا كما راكم تشوفوا. وكي ترشو ما ترشوش بزاف. faut pas trop mettre de l'eau, faut arroser petit à petit, pas beaucoup d'eau, parce qu'on va faire cette opération 3-4 fois. Donc il faut pas trop mettre l'eau d'un coup et après c'est tout mouillé, c'est tout donc comme ça c'est voilà, c'est comme ça qu'on fait. دونك نرشو هكذا مرتين. انا نرشو 3 مرات حتى 4، وكل مره نفورو، يعني كل مره نرشو خليه يشرب شويه. faut arroser, laisser absorber et passer à la vapeur. Donc ça c'est la deuxième fois. Moi je fais 3-4 fois en général. Il faut arroser, laisser absorber, puis remettre sur la couscoussière pour le passer à la vapeur. Donc là c'est la troisième fois. دونك هنا جاروز، نرشو بالماء ونحرك مليح ونخليه يشرب. خليوه يشرب كساع نزيدو الماء. هنا نزيد نديرو يفور. je le remets à la vapeur. je passe sur la couscoussière encore. وهذه l'avant dernière. donc là je vais arroser pour la dernière fois. j'ajoute un tout petit peu de beurre. Donc c'est l'avant-dernière. Moi je mets 2 fois le beurre, l'avant-dernière et la dernière. Donc là je vais arroser encore. نزيد نرشو بالماء. اللي درتو شويه زبده قبل المره الاخرى، يعني انا المرتين الاخرين ندير له شويه زبده. et là c'est la dernière fois, c'est fini. donc là j'arrose plus. c'est voilà, j'ai arrosé 4 fois. donc voilà, et j'ajoute un petit peu de beurre la deuxième pour la dernière fois. نزيدو شويه زبده نسمغو بها. دونك سمغتو في المره اللي قبل الاخرى باش يتحلوا لي غران تاع الكسكس. وهنا نزيد المره هذه نحل مليح الزبده، نخليها تدخل مليح في الكسكس تاعي. دونك جو ميلونج بيان لو بور دون لو كسكس. هكذا نسمغو مليح ونخليه يبرد، ومن بعد نقدمو في الصحن التقديم.
دونك لا جو في سيرفير اي فوالا. دونك لا صوص هاي واجده، الكسكس واجد. دونك كما راكم تشوفوا هذه هي يعني الكسكس تاعنا، يجي هايل سورتو تاع الخرشف واللفت، يعني معروف نديروه في العراس، نديروه on le fait dans les mariages et tout avec les cardons et les navets. دونك نتمنى يكون عجبكم، وشهية طيبة وبالتوفيق وبالصحة والهنا، والسلام عليكم ورحمة الله وبركاته.